علی جے اولاد کے جے کو گھرے گھٹ میاں علی جے اولاد کے جے کو گھرے گھٹ پاڑوں تہ پلی تجوں پروردگار پٹی کھپو وئیں کھپتے جو لادو سکین لطیف جوے دوستو تہاں تے اساں تے مالک جو مہربانی پر پاک حسین جو احسان ہے کیڑو وہ دین دنیا ماں نکری ونجوں ہاں پر پاک حسین جو تو وہ دین دنیا ماں نکری ونجوں ہاں پر پاک حسین جو تو غفار چاندی فرمائش جو کو ٹیکٹر ڈرائیور امیر جان رندائی فرمائش ہائی سدھیر چاندی فرمائش جو کو ٹیکٹر ڈرائیور استاد ہائے آل علی پور پانو نہ تھے ہاں لائے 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 کھیرو نہ چمے شبیر تے بور دے گی روا
تانجي خاص فرمائشا آل علی قرآن بانو نتھے ہاں لائے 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 کرون جبے ہاں بھولا پانتر پڑ جیون ہوں آقا حسین جو تھوڑو ذاکر چانی فرماشا ماجد چانی فرماشا شہید چانی فرماشا وید چانی فرماشا انور علی آئے سانو کیو ماں حال پجو قربان کیو ماں ایروانی بھایا تورا چانی مطاقے ناو جی سانو کیو حال پچو قربان کیو رولے وڈیا میں پیچی ونیو پاک حسین جو تھو